مجير إرضي وخذ بيدي مدى مددي خليفة الله فينا محيي الدين يا سيدي سندي غوثي ويا مددي كل ظاهرا على الأعداء بالمدد مجير إرضي وخذ بيدي مدى مددي خليفة الله فينا محيي الدين يا سيدي سندي غوثي ويا مددي كل ظاهرا على الأعداء بالمدد صلي مجير عرضي وخذ بيدي مدى مددي خليفة الله فينا محيي الدين يا محيي الدين يا محيي الدين يا محيي الدين عبد القادر جيلاني يا غوث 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 يا محيي الدين
عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني يا غوث يا محي الدين عبد القادر جيلاني إلهي أنت مقصودي ورضاك مطلوبي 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 اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات يا سلطان يا محي الدين عبد القادر جيلاني يا سلطان يا محي الدين عبد القادر جيلاني يا سلطان يا محي الدين عبد القادر جيلاني يا سلطان يا محي الدين عبد القادر الجيلاني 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 يا سلطان يا محي الدين عبد القادر الجيلاني
يا سلطان يا محي الدين عبد القادر الجيلاني إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم ادفع بلياتنا يا دافع البليات اللهم ادفع بلياتنا يا دافع البليات يا شيخ يا معي الدين عبد القادر الجيلاني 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 يا شيخ يا محي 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 الدين عبد القادر الجيلاني روح الله محي الدين سيف الله رفاعي روح الله محي الدين سيف الله رفاعي
غوث الله محي الدين سيف الله رفاعي غوث الله محي الدين سيف الله رفاعي غوث الله محي الدين سيف الله رفاعي غوث الله محي الدين سيف الله رفاعي غوث الله محي الدين سيف الله رفاعي غوث الله محي الدين سيف الله رفاعي غوث الله محي الدين سيف الله رفاعي غوث الله محي الدين سيف الله رفاعي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي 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 اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم ادفع بلياتنا يا دافع البليات اللهم ادفع بلياتنا يا دافع البليات اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم اشف أمراضنا يا شافي الأمراض يا صاحب البغداد كل ناصري يا مطلب الحاجات عبد القادر يا قادر يا قادر يا قادر يا سيدي يا شيخ عبد القادر يا صاحب البغداد كل ناصري يا مطلب الحاجات عبد القادر يا قادر يا قادر يا قادر يا سيدي يا شيخ عبد القادر يا صاحب البغداد كل ناصري يا مطلب الحاجات عبد القادر يا قادر يا قادر يا قادر يا سيدي يا شيخ عبد القادر أنت تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي أنت أم أبو ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي أنت منجينا غدا من شفاعتك الصفا من لنا مثلك يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي
ارتكبت على الخطا غير حسر وعدد لك أشكو فيه يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي يرتك إننا نرجو إلى كأس عوضك للعطاش يوم نشر كتابي يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي الشفاعة هب لنا في القيامة مشفقا وأهلنا إن ضاع يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي الصلاة على النبي كل وقت دائما لا نجم في السماء سيدي خير النبي يا سيدي خير النبي يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي എല്ലാവരും ഇരിക്കണം അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് മുത്തു റസൂലുള്ളാഹിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഗൗസുൽ ആലം ശൈഖ് അബ്ദുൽ ഖാദിർ ജീലാനി റളിയല്ലാഹു അൻഹുവിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളെ മജ്ലിസ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ആരെല്ലാം എന്തെല്ലാം മുറാദുകൾ കരുതി ലോകത്തിന്റെ നാനാദിക്കുകളിൽ നിന്ന് ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തുവോ ഞങ്ങളോട് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തുവോ എന്തെല്ലാം നിയ്യത്തുകൾ കരുതി ഈ മജ്ലിസിലേക്ക് ആട് നേർച്ചയാക്കിയോ സംഖ്യകൾ നേർച്ചയാക്കിയോ അരികൾ നേർച്ചയാക്കിയോ അല്ലാഹുവേ ഒരാളെയും നീ ഖായിബാക്കി മടക്കല്ലേ അല്ലാഹ് എല്ലാവരുടെ പ്രയാസങ്ങളും നീ തീർക്കണേ അല്ലാഹ് വിഷമങ്ങൾ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ് എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ പരിഹരിക്കണേ അല്ലാഹ് ഈ മഹത്തായ സ്ഥാപനത്തിന്റെ ചെയർമാൻ കൂടിയായ ബഹുമാനപ്പെട്ട തങ്ങളുപ്പാപ്പ ബഹുമാനപ്പെട്ട കണ്ണവന്തങ്ങളവരുകൾ അൽഹംദുലില്ലാഹ് അവരുടെ നേതൃത്വത്തിൽ ദുആ നടക്കുകയാണ് അവരുടെ ബാപ്പ മരണപ്പെട്ട മാസം കൂടിയാണ് ഈ പരിശുദ്ധമായ ഈ പവിത്രമായ ഈ സഫർ മാസം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവരുടെ ഖബറിലേക്ക് അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഓതിയ ഖുർആൻ ദിക്ർ സ്വലാത്ത് ഹദ്ദാദ് അസ്മാഉൽ ഹുസ്ന മദ്ഹുകൾ എല്ലാം ആ പ്രിയപ്പെട്ട സയ്യിദായ ആ വലിയ തങ്ങളുപ്പാപ്പയുടെ ഹദ്റത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്